سلام كبرى تخطاتلت فيديو كم يالخم نلومي أبز فيديو بزعوة تصر كرتسيت حاموت ويكا قال بلادرستون نرينا مجمرتا كرتسيت حاموت ويكا قال بلادرستون أب تحت صلام كبدة تركب هواسيا أب سرعة محقق مقوي عاوي ترات صاوتن نزوم سعوعياتاتن تسرح حدا نمخزان حاموت تحجز حاموت ولاوكا أب صلام كبدة زمسرح انتخونا دحر من مسرحو ناب حاموت كرتسيت بمقعز يخزن بزي كازي كرتسيت حاموت ماين كالوت معدناتن بممصاي نمحفاس حاموت كاب 4-10 عزفي كم زحافز بمقوار نمحقق سبحي تقلادف سالساي رسحت كاب أكلات كم كوليسترول بلوروبين ترف مدهانيتاتن كمون كالوت قودات بأتاتات توقد كم رابعي كعا محقق سبحي بمحقاز كالوت سبحي نمحقق زحقزو إنزايمات سرحهم بقبو نخسرحو تحجز ازوم زتقصنايم قلق خاب سرحات ويكات من كرتسيت حاموت يوم نحجي خاب بزعبها قال كاب حمامات كرتسيت حاموت زخونو بزعبات تصر كرتسيت حاموت كنرينا እቶም 900 ናይ كرتسيت حاموت ዘጋጥሙ ሕማማት ብሰንኪ ተሪር ዝተዋሃለለ ኮሌስትሮል ወይ ከዓ ብሉሩቢን ዘጋጥም ምዕጋት ናይ ሓሞት መመሓላለፊ ሻምብቆ እዩ ትሕዝቶ ሓሞት ብምዝባዕ ባክተርያታት ንኽፈርዩ ብምግባር ቁስሊ كرتسيت حاموት ከስዕብ ይኽእል ናይ كرتسيت حاموት ፀፀር በዞም ዝስዕቡ ጠንቅታት ዝያዳ ይጋደድ ኣብ ደቂ ኣንስትዮ ብሰንኪ ምውሳኽ ሆርሞናት ዓቐን ኮሌስትሮል ይውስኽ ብሰንኪ ልዑል ዓቐን ስብሒ ወይ ከዓ ግዝፊ ኣብ ግዜ ጥንሲ ዝረኣዩ ልዑል ግዝፍን ምምዝባል ሆርሞናትን ብተወርሳውን ካልኦት ጉድናዊ ሳዕቤናት ናይ መድሃኒታትን ኣብ ምምዕባል ፀፀር كرتسيت حاموት ዝያዳ ዕዙዝ ተራ ይፃወቱ ፀፀር كرتسيت حاموት ምስ ዘጋጥም ነዞም ዝስዕቡ ምልክታት ክረኣይ ይከኣል ብጫ ሕብሪ ኣብ ኣዒንቲ ኣብ ቆርበት ድሙቕ ፀለም ዝበለ ሕብሪ ሽንቲ ከምኡውን ወላኻ ዝመስል ሕብሪ ዘለዎ ሕብሪ ቀልቀል ክረኣይ ይከኣል ኣብ ግዜ ምስትንፋስ ዝረአ ከቢድ ቃንዛ ኣብ ላዕለዋይ የማናይ ክፋል መንኩብ ከቢድ ቃንዛ ምስ ዝስማዓካ ብፍላይ እቲ ምልክታት ስብሒ ዘለዎ ምግብታት ድሕሪ ምምጋብ ክስማዓካ ይኽእል ፀፀር كرتسيت حاموት ንምክልኻል ክግበሩ ዝግብኦም ኣገባባት ምስ ንርኢ ከዓ ሓደ ኣመጋግባ ምስትኽኻል ፅሕጊ ወይ ከዓ ፋይበር ዘለዎ ምግብታት ብምምጋብ ከምኡውን ኣሕምልትን ፍረታትን ብምምጋብ ፀፀር كرتسيت حاموት ንኽንከላኸል ንኽእል ተወሰኽቲ ከም ኦሜጋ 3 ዘለዎ ምግብታት ከም ዓሳ ከምኡውን ኦሊቭ ዘይቲ ብምምጋብ مقناس كبدت أكلات أبتعنا كرتسيت حاموت محلاو يحجز لعل عقن شكر زلوم مجبوتات أب مسرح كوليسترول لعل تراس لزلوم كنا وجدهم يجبعنا نلوم نزنبرن فيديو نزي مثل أبقى صار بخال فيديو كسب زملس باي